وش اتکے شرپ منداں، آزاتی ڈیجیٹل ءِ اے گچینیں مراگش ءَ ما شمارا وش اتک کنیں۔ شرپ منداں، مرچی مئے گوما ہمنیادیں بلوچستان ءِ مزن نامیں سیاستدان و پیسریگیں وزیر اعلیٰ و نیشنل پارٹی ءِ کماش واجہ ڈاکٹر عبدالمالک صاحب۔ انچو کہ شما سرپد ئے، ڈاکٹر عبدالمالک صاحب اے وہدا بلوچستان ءِ کلانہ تریں سیاستداناں یکے و دومی آ ہما سیاستدان ایں کہ آئی ءَ وتی کسانی بزاں وانگی و نودربری ءِ زمانگ ءَ کہ سیاست بنا کتگ ءَ تا روچ ءِ مرچی آ سیاسی چست و ایراں ہر وڑا ہمگرنچ ایں و ہما سیاستداناں شمار بی کہ آئی ءَ بلوچستان ءِ سیاستانی مختلفیں تک و پہنات دیستگاں، مختلفیں دور دیستگاں۔ ہمے دور آئی ءِ نودربری ءَ بگر تا وزیر اعلیٰ، وزیر اعلیٰ ءَ پد مختلفیں پارٹیانی کہ توکا آئی ءَ سیاسی کردے بوتا و سیاسی کرد ءَ ابید مرچی کہ یک بلوچستان ءِ مستریں پارٹیاں چہ یکے ءِ کماش ایں، اے درگت ءَ گڑا آئی ءَ جست پرس کنیں۔ ڈاکٹر عبدالمالک صاحب، ما ترا وتی مراگش آزادی ڈیجیٹل نیوز ءَ وش اتک کنیں۔ سنگت، تئی و تئی اسٹاف ءِ، آزادی ڈیجیٹل اسٹاف ءِ آنی منتواراں کہ شما مرچی شرپ مارا داتگ و ادا اتکگ، شمئے منتواراں واجہ۔ ڈاکٹر صاحب، اللہ ترا وشنام بکاں۔ ما بندات کنیں کہ نیشنل پارٹی ءِ کماشی ءِ پشدرا یا چدو ساری کہ تئی سیاسی کیریئر ءِ توکا یک گپے ما مدام اشکتگ کہ تو گوشے ما مڈل کلاس ءِ نمائندہ ایں۔ اے درگتا بطور نیشنل پارٹی ءِ کماش و سیاسی کلانہیں زانتکاریں مردمے، تو اے سرپد بے کہ بلوچستان ءَ کلاس کہ اسٹریگل ایں، آئی ءِ مزنیں ضرورتے موجود و ہست ایں۔ تئی منتواراں واجہ۔ عرض اش انت کہ بنیادی صورت ءَ ہچ چاگردے بغیر کلاس ءَ نہ بیت۔ و ادا ہر کلاس ءِ وتی مفادات انت۔ جی۔ چونکہ ما سیاسی کارکن بوتگاں و ما چہ لوور مڈل کلاس ءَ چہ تعلق داشتا، پرچہ کہ ما مخلوق ءِ کسے نا چو باز مشکل ءَ گزارہ بوتگ گوں۔ ما کل بلوچی ءَ سفید پوشی ءَ کس ءَ وتارا داشتا۔ تو ما سرپد بیں کہ ایشی ءَ ہچ شکے نے کہ قومی سوال بہ بیت یا طبقاتی سوال بہ بیت، اے یک دومی ءَ گوما ہمگرنچ آں، ایشاں جدا کت کو نہ کنے۔ من کہ بلوچ ءِ گپا جی، تو یقیناً من بلوچ ءِ ہما کسانیں طبقہ ءَ کہ آئی ءِ استحصال بوگ ءَ، من بلوچ ءِ کسیں اشرفیہ ءِ گپا نہ جی۔ تو من سرپد بیں کہ نیشنلزم بہ بی یا جمہوری سوال بہ بی یا طبقاتی سوال بہ بی، اے یک دومی ءَ گوما ہمگرنچ آں۔ ڈاکٹر صاحب، ادا ہمگرنچی ءَ ما اے واسطہ چاریں کہ وت باز براں ادا کہ کمیونسٹ طبقہ ءِ مردماں کہ آئی سیاست ءَ کناں و کلاس ءَ گا، آ کلاس ءَ را یک قومے ءَ گوں بندوک نہ کناں۔ آئی گوشاں کہ درائیں قومانی، پرچہ پاکستان ءِ توکا اگاں چار پنچ قوماں، پنچیں قومانی کسے نزوریں طبقہ یا ہما کہ ارننگ طبقہ ایں، ورکنگ کلاس ایں، آ آئی ءِ گپ بی، قومانی کہ زیادتی ءِ گپ کہ، قومی جبر ءِ گپ کہ، یک قومی ءِ برتری و دوم قومی ءِ جہلی ءِ کہ، آ گوشن کلاس کستیں سیاست ءِ کہ نام ءَ گرے یا ورکنگ کلاس ءِ نام ءَ گرے، گڑا آ قومی کہ نزوری و کمزوریاں آ درک کہ چودا۔ نہ، منی خیال ءَ ما وتی کہ پارٹی ءَ را کہ تعین کناں، ما اے پیما جست کناں کہ اے یک کثیر القومی و کثیر الطبقاتی پارٹی ہے۔ ایشی ءِ توکا ہر کس کہ آئی ءِ پروگرام ءِ گوما تپاکی داری، آئی ءَ اتکو کن کہ آ کجام کلاس ءَ بہ بی یا کجام قوم و نسب ءَ بی یا مذہب ءَ بہ بیتیں۔ منی خیال ءَ اے کسیں ایشی ءَ را تو چو یک کلاس پارٹی مزور، ملٹی کلاس پارٹی ہے۔ تو چونکہ مئے لیڈرشپ کسے لوور مڈل کلاس ہے یا زیادہ خوبصورت تو گوش کتے کہ سیاسی کارکنانی بوتا، تو باز برانا مئے مخالفین ایشی ءَ را برتگ و انٹی نیشنل چینا ہمگرنچ کتا۔ اے کسے کمیونسٹ پارٹی نہیں، اے یک قوم پرستیں۔ بل ڈاکٹر صاحب، گڑا نیشنلزم کہ ہما گپیں کہ پرچا کہ آ گوشن قوم مظلوم کتا مستریں قوماں کہ آہانی ادا، خاص پاکستان پس منظرا کہ ادے معاشیت بہ بی، سیاسی چست و ایر بہ باں، یک قوم یہ دستا باں۔ و اے دگہ قوم نزور تر انت۔ تو کہ کلاس ءَ کائے آ گوشاں اے گپ وت نزور تر انت۔ ہچ اسٹرگلی تو منا مثال ءَ دات کو نہ کنے کہ ہما پیورلی کہ کمیونسٹ پارٹی انچی اڈ کے آ گیشتر کسے کثیر القومی اور کثیر الطبقاتی ہم۔ اودا ہر قوم ءِ مردم است، ہر طبقہ ءِ مردم است۔ کم از کم نیشنل پارٹی ءِ بارہ من گوشت کت کئیں۔ و ما ایشی ءَ را کہ گوشیں کہ من کسے لوئر مڈل کلاس ءِ مردمی ہوں، یہ ڈزنٹ مین کہ من کسے نیشنلزم ءَ گوں کنفلکٹ کئیں۔ یقیناً من اگاں یکے چوائس داں، من قومی حقوق ءِ گپا جی، بلے قومی حقوق ءِ توکا طبقاتی کسے حقا را ہم ہمگرنچ کئیں۔ منی اسٹرگل پہ بلوچ ءِ لگتمالیں دہکانائیں، مزدورائیں یا یہ مڈل کلاس آئیں تگا، پر آئی اشرفیہ ءِ واسطہ نہیں تگا۔ ڈاکٹر صاحب، ادا کہ استیں ہما کہ تو بازیں مردمانی نام گریں کہ آئی ءَ را اینٹی نیشنلزم ءِ نام ءَ دیں، ہمانی گوشگیں کہ مڈل کلاس ءِ کہ نیشنل پارٹی ءِ نعرہ ایں یا چدو ساری کہ شما ہما پارٹیانی تہا بوتگے، آ کہ استیں بلوچستان ءَ اینٹی سردار ءِ یا سردار ءِ خلاف ءَ یک معاملہ ءِ کہ 1973 ءَ کہ وہدے نیپ ءِ گورنمنٹ پروشتا، اے کہ استیں اد اسٹیبلشمنٹ ءِ ملک ءِ بیانیہ بوتا کہ بلوچستان ءِ درائیں مسئلہانی، جیڑہانی پشدر یا آہانی ذمہ وار سردار ایں۔ نوں کہ مڈل کلاس ءِ یا کلاس ءِ کہ نام گرگ بی، بیسکلی ہمے بیانیہ ءَ را تقویت دیگ ءِ کوشش بوگ بی۔ یا شما ہم سرپد بے کہ سردار ذمہ دار ایں بلوچستان ءِ گیشتریں مسئلہانی؟ کہ بچا، ای اولی تجربہ بوتا کہ کامیاب بوتا پاکستان ءِ توکا کہ ما اولی پدانا کہ بی ایس او ءِ سنگتاں بی این وائی ایم جوڑ کو، تو ای پیمیں تجربہ ساری ہم بوتا۔ مطلب بی این وائی ایم ءِ حوالہ پی وائی ایم ءِ ہم استا۔ مئے سنگت رازق بگٹی ءَ جوڑ کتگ ات۔ ہمے پیما کسے ماما عزیز ءَ ایک پارٹی جوڑ کتگا، بسم اللہ کاکڑا جوڑ کتگا، افراسیاب و آہاں جوڑ کتا، لیکن آ پارٹی ءَ نہ کسے آ پیما پذیرائی نہ رسے۔ ادا بچا گپ سرداری نظام ءِ نہ ایں، من بالکل سرداری نظام ءِ خلاف ہوں، لیکن ادا کہ گپ جنگ بوگا ہاں، ادا اسٹیبلشمنٹ سے سردار ءِ گپا جاں، باقی 70 سردار ءِ گپا نہ جاں۔ یقیناً اے سئیں سردار پہ مئے واسطہ قابل احترام بوتگاں، ما آنی گوما کار کتا، ما بی ایس او ءَ بوتگاں، مئے واسطہ اے سئیں قابل احترام بوتگاں و انگتہ قابل احترام آئی ءِ نام۔ ایشانا ما بہرحال اگاں تو ٹرائبلزم ءِ گپا جنے، یقیناً نیشنل پارٹی بلوچ ءَ را کسے نیشنل ٹرائبلزم ءَ کشگ لوٹی تو یا نیشنل کسے قومی چینے دیگ لوٹی، بلے اسٹیبلشمنٹ ءِ کہ آئی ءِ نقطہ نظر ایں، آ وا صرف سے کس ءِ بارہ ءَ نہ، مجموعی صورت ءَ وا باقی سردار وا آئی ءِ سر ءِ توکا ہاں۔ تو آئی ءَ را، ایشی ءَ را مس انٹرپریٹ کتا کہ مئے وتی، ما وتی، مئے جہد کہ استیں، فرض کن سردار عطا اللہ ءِ نام ءَ گرے یا نواب اکبر بگٹی شہید ءِ نام ءَ گرے یا خیر بشکی نام ءَ گرے، ما گور ایشانی گوما ہمگرنچ بوتگاں، ہمگام بوتگاں، ما یک چے کتا، جدوجہد ما کتا۔ ڈاکٹر صاحب، دگہ یک گپے، چمو ٹاپک ءَ مٹیناں کہ مکران ءِ کہ سیاست بوتا، آ ورکر اورینٹڈ بوتا۔ و ہمے ورکر ءِ پشدرا 1988 ءَ غوث بخش بیزنجو وڑیں مردمے ہم کہ استیں مکران ءِ عام ورکر ءَ یا عام دہکان و مزدوریں کہ بوتا، عام مردم آئی ءَ دور داتا۔ بلے پدا تئی سر یک گپے عموماً نوکیں مردم کہ جناں اے گوشن کہ آ 1988 ءَ مکران ءِ تہا متبری سیاست ہلاس کنگ بوتا۔ بلے ڈاکٹر صاحب ءَ پدا دومی کہ 92 چدو پد کہ سیاست ءِ تہا شریں رولے دیما اتکا مکران ءِ تہا، پدا متبراناں زندگ کنگ ءِ تہا وت ڈاکٹر صاحب ءَ بلائیں کردارے ادا کتا و اے کہ نون پدا کہ متبری سیاست اتکا و متبری سیاست ءَ پد نوں کہ ڈرگز مافیا سیاست ایں، بلے متبری سیاست ءِ آرگ ءِ تہا گوشاں ڈاکٹر صاحب ءِ بلائیں رولے، تو اے گپ ءَ چون رد کنے؟ اے ہم ہما چو ساری ترگیں گپے گوما یک بہتامے۔ معتبر بچا مئے گورا ہمائی ءَ را گوشتگی کہ آ جرگہ ممبر بوتا او آ کستے سرکار ءِ دستی و دپی بوتا۔ مکران ءَ نہ نوں جرگہ ممبری، بلکہ بلوچستان ءَ جرگہ ممبری نے۔ نوں آ پیمیں کلاسیکل فارم ءِ جرگہ ممبر معتبر نیستاں۔ و من چونکہ یک سیاسی کارکنے اوں، یقیناً منی مخالفین روچ پہ روچ مختلف بہتام بنداں۔ برے گوشاں واجہ معتبرے دیما برتا، برے گوشی وتی خاندانے دیما برتا، برے گوشی اش جماعت پاسے جتگاں۔ تو من سرپد بیں اے بہتاماں، من یک کلیئر کٹ سیاسی کارکنے اوں، من سیاسی ادارہانی سرا بھروسہ کئیں۔ باقی من یک گپے اگاں تئی کرا گنجائش بی، من ایشی ءِ تشریح ءَ کئیں، من کتا ہم مرزیت کئیں نے کہ بازیں سنگت مئے سرا اے الزام ءَ جنگاں کہ ما میر غوث بخش بزنجو شکست داتا۔ او واقعی 88 ءِ الیکشن ءَ کپتا، لیکن حقیقت ایش ایں کہ من، یاسین، مرحوم مولا بخش، مرحوم اکرم، ما شتگاں میر صاحب ءِ کرا کہ میر صاحب، تو مئے واجہ ئے، تو کٹے ما ملامت، تو کپے ما ملامت، ما تئی مقابلہ نہ کناں گوں، منظور تئی مقابلہ نندی، من واجہ شکیلی مقابلہ نندی، ایوب بلیدی واجہ عبدالرحمانی مقابلہ نندی، تو مارا تانا تربتا ای سیٹا بدے، دشت والا، پنجگورا کسے تئی مارا سیٹا بدے کہ مئے کینڈیڈیٹ اسد بوتا، او مارا خضدارا مارا بدے کہ تو دو ایم این اے سیٹاں۔ نوں ای یک ہما مردم، من ناما نگری، پچا من نامے گرگا، ہما مردم کہ میر صاحبی 20 سالا ساری یلہ داتا، مرچی میر صاحب کسے پشپداں۔ نوں من نام انی گرگا، من گوشی ہمے وانندہ مردمانی کہ آ زمانہ کہ میر صاحب گوما بوتا و ہمیشاں گوشتا کہ مئے 12 سیٹ و 15 سیٹ مئے کیتو آہاں۔ ایشانا جست کنگ بی کہ شما میر صاحب را پرچہ یہ گپ سکین دا کہ یہ بچکاں، ایشانا ووٹ نے، ایشانا اسٹریٹ پاور است۔ ما میر صاحب گاہی مقابلہ کنگ نہ لوٹتا۔ نوں ما مجبور بوتگاں، ہمے دانشور کہ مرچی بلائیں بلائیں مئے سرا الزام جناں، اے کمکے چک بکنن تو بچارن کہ میر صاحب ءَ را شما پہ زور اوشتارینت وا۔ سر، ہمے زمانگ ءَ شما میر صاحب یا ہمے مردمانی کہ تو سرا گپا جنگ ءَ کہ آہاں دور دیائینتگ ءُ اے مذاکرات کامیاب بوگ ءَ نشتگ ءَ، آہانی سیاست بیٹک ءَ بوتہ، متبری ءِ کرا روگ ءَ، بلے ہمے زمانگ ءَ کہ شمئے سیاست بوتہ، اے چونکہ مئے دیمیگ ءَ، شمئے سیاست کہ استیں ہوٹل ءِ دپا بوتہ، تگردی ءِ سرا بوتہ، یا کسانی کوٹی ءِ تہا بوتہ۔ بلے مرچی کہ من نیشنل پارٹی ءِ سیاست ءَ مکران ءَ چاریں، آ ہم پدا بیٹک ءَ شتہ۔ ہمے بنیاد ءَ ساری ءِ سوال ءَ گوں تو گوشت۔ نہ، من بچا من تئی گوما ایشی اختلاف داری۔ بچا مکران ءَ بیٹک ءَ نشتہ۔ مرچی گوستگیں 15 سالیں کہ من ہوٹل ءِ دپا شکو نہ کئیں۔ من وتی زندگانی ءَ گاٹ نہ زرتا۔ بلے مجبور اوں کہ استیں من گاٹی بزوریں، پرچہ کہ اے دوران ءَ منی 40 50 شریں لائقیں سنگت جنگ بوتا۔ مول بخش جنگ بوتا، لال بخش ڈاکٹر جنگ بوتا، ڈاکٹر شفیع جنگ بوتا، نسیم جنگیان۔ محمد علی جنگ بوتا، نسیم جنگیان جنگ بوتا، خیر جانی کسے خاندان ءِ جاگہ ءَ 10 5۔ من نوں پیشا ما اتکگوں، منی وتی جاگہ کسے ناصر آباد ءِ ہوٹل بوتا۔ نوں ناصر آباد ءِ ہوٹل ءَ تو نندگ ءَ منی گوما تیار نہ، من زانی تو گوما بہ نندے گوں، من پشتا مان دیں ترا جناں۔ منی پالٹکس ءِ محور ہماویں۔ ما انگتا وتی طبقاتی قد و بالادانا مزن نہ کتا۔ منا اگاں یک گاٹے گونے، منا پہ مجبوری گونے، باندا حالات شر بہ باں، من گاٹ آرا نزوریں گوں، من آزادیں مردمے اوں۔ تو من سرپد بیں کہ مئے پالیٹکس کہ مرچی بیٹکاں شتا، بیٹکاں ہم نہیں نوں۔ مارا بازیں ما تمپیں، مندیں، او بلیدہ ایں، ہوشاب ایں، ما بیٹکاں ہم شکو نہ کناں۔ جی ہو۔ مطلب آ علاقانی جندا ہم روگ کستیں۔ کم سے کم نیشنل پارٹی دگہ پارٹی رواں۔ مئے واسطہ پابندی ایں۔ جی ہو۔ ایشی خاصیں وجہ چی بی بنش؟ خاصیں وجہ ایش انت کہ شروع ءَ چہ مئے ہما سنگت کہ بی این ایم ءَ گاتاں، آہاں گوں ما اختلاف داشت و ملیٹنسی شروع کو، آہانی کوہنیں یک مئے گوں ما نزیکی بوتا، ہر وقت کہ مردم سک نزیک کو بی، پدا کہ جدا بی، چو گڑا مردم سک دشمنی ہوں ہمیں چو انٹینس دور روتے۔ جی۔ ڈاکٹر صاحب۔ مارا گڑا دشمنی نہیں، نوں آہاں خدا بزاں۔ جی، ڈاکٹر صاحب، شما پی ڈی ایم ءِ پلیٹ فارم ءَ انوں سیاست بھی کرتگا۔ او انوں کہ نوکیں گمان ہمیش انت کہ زرداری صاحب ہم جتا بوتا، شما ہم اودا گندگ نہ بے۔ ما اے گوشت کنیں کہ پی ڈی ایم یا حد تک اگاں پرشتا، نوں پی ڈی ایم ءِ توکا ہما پارٹی بوتگ کہ شما آہانی گوما ساریا سیاست کتا، مطلب مسلم لیگ نون بہ بی یا پی پی بہ بی، ایشی شمئے آزمانتگ و تجربہ کتگیں پارٹی بوتگاں۔ یک برے پدا شما پی ڈی ایم ءَ ایشانی کجا امید ءَ ہمراہ بوت؟ سر، من ترا اے عرض کیں، اول و گپ اش انت کہ تو گوشے شما گندگ نہ بئے، ما و یک تنگری میٹنگے چوشے نہیں کہ ما یلہ کتا۔ مطلب آ ایکٹیوزم کہ ساری ما بالکل ہما پیما ایکٹیو ہاں۔ ما ہما پیما ایکٹیو ہاں۔ ما ہما پیما ما روگا ہاں۔ باقی بچتا بچا پی ڈی ایم ءِ، پیپلز پارٹی ءِ گو اے این پی ءِ دراہگ مئے حتی الوسع کوشش ایں کہ ما پی ڈی ایم ءِ توکا پیپلز پارٹی اور اے این پی ءَ را واپس بیاراں، چونکہ یہ براڈر ڈیموکریٹک فرنٹ ہے، تو آئی ءَ کستے ما سرپد باں کہ آہانی بلے مسلم لیگ ءِ گوما شمئے ساری ءَ دا بطور وزیر اعلیٰ و ساری ءِ ٹیم ءَ ہوں کستے معاملہ استاں، آ تجربہ ہاں شما۔ من عرض گوشیں کہ منی جندے اندازہ اشیں کہ بچا مسلم لیگ بدل بوتا۔ آیا مسلم لیگ ءَ اسٹیبلشمنٹ ءِ بارہ ءَ اے پیمیں رائے داشتا؟ پیش نہ داشتگ جی۔ بلے اگاں حکومت ءَ بے گون تو پدا رویہ ہمے بی کہ مرچی بچا آ منی، من ترا اشی ءَ کمک شی۔ بچا مرچی مسلم لیگ ءَ اے وقتی گوستگیں دو ڈھائی سال ءَ چہ درسیں پارٹیاں گیشتر کسے قربانی داتا۔ آئی ءِ تمامیں لیڈرشپ جیل ءَ شتا و سکیں اذیت ناکیں جیلے ءَ شتا۔ منی ہرچی کہ انفارمیشن ہے۔ باقی جہاں تک بچا مئے گوما آئی ءَ ہرابی نہ کتا۔ مئے گوما و شری کتا، مارا وزیر اعلیٰ کتا۔ مارا مئے جندے مردمانی مینڈیٹ ءِ جند کہ 11 بوتا۔ 11 پدا آتکگ و پہ ہشتا سر بوتا۔ ما حقا زان چہ وتا بزان، چرا ہما چیا بزاناں۔ مئے جندے مینڈیٹ ءِ جند کم بوتا سر۔ مارا باندا کسے بلوچستان ءِ عوام شریں مینڈیٹ بداں، مئے گوما کس فاؤل پلے کت کو نہ کن۔ جی۔ ڈاکٹر صاحب، مسلم لیگ کہ وھد ءَ اوشتاتا پاکستان اسٹیبلشمنٹ ءِ خلاف ءَ، نیشنل پارٹی ءِ کماش ءِ جہت ءَ، تو سرپد بے کہ اے اسٹیبلشمنٹ ءِ خلاف ءَ کسے اوشتات کاں یا رزلٹ یات کت کاں شہ اگست ءَ؟ بچا اے سیدھیں گپے کہ پاکستان ءَ را پاکستان ءِ آئین ءِ مطابق ءَ چلائینگ بہ بی۔ اگاں پاکستان ءَ را پاکستان ءِ آئین ءِ مطابق ءَ چلائینگ نہ بو، پاکستان ءِ استحکام، آئی ءِ ترقی، آئی ءِ قومانی درمیان ءَ برابری، انچیں گپے بی۔ اگاں پاکستان ءَ را اسٹیبلائز کنگی، گڑا آئی ءَ را ادارہاں را، ادارہ آئین ءِ مطابق ءَ روگ کپی، چاہے فوج بہ بی، چاہے عدلیہ بہ بی، چاہے پارلیمنٹ بہ بی۔ ڈاکٹر صاحب، اے تو جملہ ہاں گوشگ ءَ، ہمے گپاں کہ شیخ مجیب الرحمن ہاں گوشتگاں، جی ایم سید ہاں وتی سجیں زند ءَ گوشتاں، ولی خان ہاں سجیں زند ءَ گوشتاں، اسٹیبلشمنٹ گورا ہاں سرپد بوت نہ بو، ہیا پی ڈی ایم ءِ پلیٹ فارم ءَ آئی سرپد بوگ ءِ گنجائش است؟ من ایک عرض کئی کہ پالیٹکس 2 جمع 2 نہیں، یہ چیس بورڈ نہیں کہ تو وتی تبا چرے۔ برے 2 جمع 2 یکی بی، برے 2 جمع 2 کستے نا 10 بی۔ تو من سرپد بیں کہ تو کہ جدوجہد کنے، جدوجہد ضرور وڑے نہ وڑے ءَ یک رزلٹے داں۔ منی کم از کم مطلب تو یہ گپ ءِ منوک ئے کہ تو سر و پری کنے، آئی رزلٹ ہی کئے؟ وتی اندازہ ایز اے سیاسی کارکن، ما بچا، ما سر آ روچ ہم دیستگاں کہ مئے وارنٹ بوتگاں۔ من، ایوب، جالب، رازق کہ سئیں مرتگاں۔ مارا کس ءَ وتی لوگا نیشتہ، ما لوڈ کاریز ءَ وپتگاں شپاں۔ شپانی شپ ضیاء الحقی وقتا۔ بلے مرچی مارا ہر جاگہ چار مردم است۔ ہما جاگہ ہستے کہ آ ٹرائبلزم ءِ ہما چے گوشے کدواں، چوکہ بارکھان ایں، چوکہ صحبت پور ایں، نصیر آباد ایں، چوکہ کوہلو ایں۔ تو من سرپد بیں کہ تو ہرچ پیمیں جدوجہدے کنے، آ جدوجہد وڑے نہ وڑے رزلٹے دنت۔ اگاں یوسف عزیز کردہ و یوسف مکسی ءَ کسیں 1920 ءَ اسٹرگل شروع مکتیں شعوری، تو شاید ما اے حد ءَ تک سر نہ بوت۔ ڈاکٹر صاحب، تو وتی وارنٹ ءِ گپ جت، تئی پشت ءَ دگہ ہم الزامے است کہ ہمے زمانگ ءَ کہ شما وارنٹ بوتگ ئے، تئی نام ءَ دگہ ڈاکٹر صاحب کہ پنجگور آئی تعلق بوتا، عبدالمالک، آ گرفتار بوتا۔ اے گپ راست اِنت؟ واجہ ہرچی منی سر ءَ چہ آئی الزامے و سرکار ءِ سر ءَ الزامے۔ نہ، نہ، من گوشاں مردم گوشاں آ گرگ بوتا تئی نام ءَ۔ دو کس گرگ بوتا۔ یک راستے؟ اے بالکل راستے۔ آئی ءَ را پرچہ آ زمانہ ءَ مئے صدر ات یا واجہ کارے نام ءَ نہ گری، پدا پولیس ءِ بلائیں افسرے بو۔ تو آ بی ایس او ءِ صدر ات کوئٹہ ءَ۔ مئے کہ وارنٹ بوتاں، 79 ءِ بی ایس او ءِ کنونشن سکیں بلائیں کنونشنے کہ سجیں دنیا چہ مردم اتکگ ات۔ رحیم الدین ءَ کہ اے ٹائم ءَ کہ استیں مارشل لا ایڈمنسٹریٹر ات تو جنرل، آئی ءَ فیصلہ کو کہ یا من بی یا بی ایس او بی۔ تو مئے وارنٹ کشتاں درسینانی۔ گڑا ہما واجہ کار کہ مئے صدر ءَ، اے را ایس پی لگتگ یا ڈی ایس پی ءَ۔ آئی ءَ منی پت ءِ نام ڈاکٹر مالک حاجی عبدالسلام ءَ، من تربت ءَ گوں، آئی ءِ پت ءِ نام جمعہ خان، جمعہ اے ہمچین پورا کنگی ہے نا، خانہ پور کنگا۔ دگہ مارا یک عالم نامی مردے ہستا، آئی ءِ جاگہ دگہ عالمے گتے۔ اے بالکل راست انت کہ منی جاگہ دگہ مالکے گرگ بوتگا، مارا دگہ عالمے ہستا، آئی ءِ جاگہ ہم دگہ عالمے گرگ بوتگا و سالی آہاں جیل گوازینت۔ ڈاکٹر صاحب، انوگیں سیاست تئی ہیال ءَ کہ تو چو چہ یک زمانگے ہمے کہ تو دور ءِ نام ءَ گرے وارنٹ ایں، انوگیں سیاست ءَ کائے مکران ءِ ڈرگز مافیا ءِ ڈیتھ اسکواڈ ءِ وتی جاگہ، بلے سیاست تئی ہیال ءَ وشتر نہ ایں کہ نہ ورکری ءِ نخراہ بزور، نہ یکے ءِ منت و سماجت ءَ بگر، نہ برو زندہ باد مردہ بادی بجاں، لہتیں واجہانی سلام و سلوٹ ءَ برو، پدا تو وزیر اعلیٰ ئے، وزیر ئے، سینیٹر ئے، اے شتر نہ ایں تئی ہیال ءَ؟ منی خیال ءَ تو نیشنل پارٹی ءِ سیاست ءَ باپ ءِ چشمک ءَ چارگ ءَ ئے۔ مئے حال سک خراب ایں۔ ما وتی ورکر ءِ دیما جواب دیاں۔ ما ہر 3 ماہ ءِ سرا مئے سینٹرل کمیٹی بی، ہر 3 سال ءَ پد کسے مئے کنونشن بی، مئے کنونشن ءَ بیا تو بوتگ ئے، مئے پوستا کشاں۔ و ما بلیور آں عوام ءِ سر۔ من کہ عوام ءِ طاقت ءِ سر۔ بلے اکثر اگاں ما سلام سلوٹ والا سلسلہ بروئے زاناں چے بی سر؟ نہ، نہ، بچار چش نہ ایں سر۔ من گوشیں طاقت ءِ سرچشمہ سلوٹ نہ ایں، طاقت ءِ سرچشمہ عوام ایں۔ منا اے سلوٹ ءِ باز رند ءَ موقع رستا، 2002 ءَ ہم رستا، 2018 ءَ ہم رستا، لیکن ما سرپد باں کہ طاقت ءِ سرچشمہ عوام ایں۔ عوام کسی ءَ را اقتدار داں، آ ٹرو اقتدارے۔ اگاں نہ دنتے، گڑا پچو باپ ءِ پیما بی۔ منی پارٹی یک نظریاتی پارٹی، یک کوہنیں جہدی ءِ تسلسل انت، و آئی ءَ را کسے سلوٹ و سلاٹاں کار نیست انت۔ ڈاکٹر صاحب، سیاسی تئی مزنیں سفرے، باز سال ءِ، و اے پہ ما ہوں شریں گپے، ما وش بیں کہ تو انگا سیاست ءَ ئے و وتارا داشتا پبلک ءِ مردمانی گوما۔ تئی دگہ یک خوبی کہ ما سرپد باں کہ تو ہر وہدا وتی غلطیاں، ردیاں گوشے کہ بھئی ما اے ردی کتا، ما باز غلطی کتا۔ بلے مختلفیں پراسس ءَ مختلفیں غلطی بوتگاں، تو باز گوما ہوں گپ جتا، جلسانی توکا ہم جنے۔ بلے اخلاقی حساب ءَ، مذہبی حساب ءَ و قانونی حساب ءَ زند تہا، چاگرد تہا ہر غلطی ءَ را یک سزائے بی۔ تئی ہیال ءَ ہر غلطی ءَ پد کہ تو ایگری کنے کہ من غلطی کرتگاں، ایشانی سزا ءِ ورکر ءِ نیمگ ءَ، قوم ءِ نیمگ ءَ، چاگرد ءِ نیمگ ءَ ایشی ءِ ضرورت ایں یا صرف اعتراف کنگ ہی کافی؟ منی خیال ءَ واجہ ما آہانی سزا وارتا۔ فرض کن تو منا، اگاں تو منا جست نہ کنے، من ترا وتی غلطی جستا کیں۔ مئے اولی غلطی بوتا، فرض کن ما میر صاحب ءِ گوما اختلاف داشتا، کم از کم منی، ما چینے کہ بوتگوں۔ دومی غلطی مئے بوتا، اے مشترکہ غلطی بوتا، آ مشترکہ غلطی ما حالانکہ آ ٹائم ءَ سک کسان بوتگاں۔ 77، 75 ءَ ما نوک ہمیشی بی ایس او ءَ بوتگاں، بلے ما چو محسوس کیں کہ اگاں ما گوں میر صاحب ءَ اختلاف مہ داشتیں، شاید اے ڈیموکریٹک فرنٹ ءَ ما گیشتر کار کو۔ دومی مئے غلطی اے بوت کہ ما بی ایس او پروشت 85 ءَ۔ اے نوں مشترکہ غلطی ءَ۔ اے درسیں غلطیانی خمیزہ آنی نتیجہ مارا رستہ چونے کہ ما نائچ بوتگاں۔ دگہ ہم بازیں غلطیاں شاید آہاں ما نوں پوائنٹ آؤٹ کت کو نہ کہیں۔ مطلب، مئے سوال ایشا کہ ایشی بایوگرافی کہ لکھی نی، ما وتی درسیں غلطیانی اعتراف کہیں۔ سزا بچا چدو مستریں سزا چی بیت انت کہ فدائی پیمیں مردمے جنگ بوت۔ ٹھیک ہے نا، سلیمی پیمیں مردمے جنگ بوت۔ یا بی ایس او سوب ءِ بازیں سنگتانی یکے ءِ سر پروشت، یکے ءِ پاد پروشت۔ ای سزا وہ ہمیش ات کہ ڈاکٹر صاحب، تو فدا صاحب نام اگر من ذہن آگا انت، مرچاں شمئے سرا یک بہتامے، منی نئے، مردم گوشاں کہ شما فدا ءِ روچ ندارے 2 مئی ءَ۔ و آئی ندارگ ءِ وجہ اے گوشن چونکہ فدا ءِ نظریاتی نزیکی گوں چونکہ غوث بخش بیزنجو یا آئی فکر نہ بوتا، آئی ریزن ہمیشیں۔ من گوں تو اتفاق نہ کئی۔ فدا مطلب شنگ کہ فدا منی سینئر بوتا، بی این وائی ایم ءِ جوڑ کنگا فدائی بلائیں کردے بوتا۔ بی این وائی ایم ءِ اولی پریس کانفرنس فدا ءَ لکھتا۔ او آ اولی آرگنائزنگ باڈی ءِ ممبر بوتا۔ روچ ءِ ندارگ ءِ وجہ ما نیاں، ما آہانی بارہ ءَ تفصیل ءَ گوشت نہ کئیں۔ ہر وقت کہ تو ما، مطلب، پرچہ روچ، ما انو ہم روچ داشتا۔ انو فدائی روچ ما داشتا۔ بلے شنتگت کہ آئی وجہ ما نیاں۔ جی۔ انگت دگہ گپے ڈاکٹر صاحب، ایشیں کہ تو کلاس ءِ گپ ءَ کنے سرداری، بلے تئی بی ایس او ءِ کہ دور بوتا، آ پرو سردار بوتا۔ دومی کہ استے عوامی والانی سلسلہ، ما انچو اشکتا، تو وتی وضاحت ءَ وت کرت کنے۔ دومی اے وھدا انو کہ ڈاکٹر کرور خان صاحب شمئے پارٹی جوائن کتگ، یک طبقہ ءِ نیمگا مسلسل واٹس اپ گروپاں یا دگہ جاگہ گپ اتکا کہ انو نیشنل پارٹی مکران ءِ سطح ءَ گیشتر ہما مردمانی ڈاکٹر صاحب ءِ گوما نزیکاں کہ آ ڈاکٹر صاحب ءِ گوما آئی ءِ اسٹوڈنٹی ءِ زمانگ ءِ سنگت بوتگاں۔ واجہ من ترا راست کئیں نا، مئے پالیٹکس چو تچک نہ انت، تچک کنگ ءِ ضرورت انت۔ فرض کن منی نزیک ءَ ما کہ بی ایس او چونی بنیادی طور ءَ بی ایس او ءِ سر اگاں تو یک ڈسکشنے کنے نا، آئی ءِ پرشت ءُ پروش ءِ وجہ دگہ بوتگاں، مہلوک ءَ دگہ کتگاں۔ چونکہ شروع ءَ منی جند ءِ تعلق مکران اسٹوڈنٹ فیڈریشن ءَ بوتا۔ پدا مکران اسٹوڈنٹ فیڈریشن ما اینٹی سردار ءَ مرچ کتا کہ رندا عوامی بوتا۔ ما اینٹی سردار ءِ مردم بوتگوں۔ اچھا، تو پرو سردار والا گروپ؟ گوش دار نا۔ من کہ ادا اتکگوں سائنس کالج ءَ، ما اے سائنس کالج ءِ توکا بی ایس او سرا کہ ہرچی کہ آپریشنی بوتا، مار داڑی بوتا، ما بی ایس او چہ متاثر بوتگوں، بی ایس او پرو نیپ ءَ۔ ما پدا بی ایس او ءَ شتگوں۔ گڑا ما بی ایس او ءِ ایکٹیو مردمے بوتگوں۔ ما پالیٹکس ءِ جند، مکران اسٹوڈنٹ فیڈریشن، مکران اسٹوڈنٹ فیڈریشن پدا مرج بوتا اینٹی سردار۔ اینٹی سردار چہ ما اتکگوں بی ایس او ءَ کہ آئی ءِ تعلق استے۔ نہ، منی یک منٹ سر۔ بچا بی ایس او ءَ نیپ ءَ را سپورٹ پرے وجہ نہ کتا کہ سردار۔ نیپ 57 ءَ کہ وجود آتکا، ای ریجن ءِ مستریں ترقی پسندیں پارٹی بوتا کہ آئی ءِ توکا من ترا ساری ءَ گو کہ ملٹی کلاس پارٹی بوتا، ملٹی نیشن چی کثیر القومی تا، پختون بوتا، پنجابی بوتا، سندھی بوتا، بلوچ بوتا، اچھا کمیونسٹ بوتا، ٹرائبل چیف بوتا، ڈیموکریٹس بوتا۔ تو نیپ آ وقتا یک انٹی سامراج، سیکولر، انٹی جاگیردار او یک جمہوری پارٹی بوتا۔ بی ایس او ءَ پمے حوالہ جوڑ کتا، پرچہ کہ من اگاں ڈیبیٹ ءَ بریں، بی ایس او ءِ جوڑ کنگ توکا تو نیپ ءِ لیڈرشپ ءَ را کشت نہ کنے۔ ہمیشانی وجہ بوتا کہ بی ایس او جوڑ بوتا۔ کسے گوما ایگری نہ کنتے، ٹھیک ہے، بٹ من سرپد بیں کہ آ بی ایس او ءِ جوڑ کنگا نیشنل عوامی پارٹی ءِ و آئی ءِ سنگتانی مزنیں کردے بوتا۔ اے کہ نوکیں مردم انو اتکگاں، اے گپ ءَ تو سر، منی عرض ءَ گوشت، ما پالیٹکس ءِ توکا مخالف و حمایتی ہر وقت، زی تو منی گوما سک نزیک بوتگے، مرچی دور ہے۔ ٹھیک ہے نا؟ نہ، ما انگا نزیک ہے سر۔ گپے گوشی نا۔ او کور خان بوتا، کور خان، من اے ٹائم ءَ کستے، بلکہ نہ، گپ صرف کور خان ہے نہیں سر، گروپ ہے۔ جی، جی۔ ما، میں یک اسٹیجے اتکگا کہ ما کہ پشت و پروش ءَ شتاں، ما تہنا سروائیو کو۔ پی وائی ایم پدا دوئے صاحب و جالب مرحوم کسے شو گوں بی این پی مینگل ءَ، و رازق کسے گوں بی این پی ءَ شو۔ تو پدا یک اسٹیج انچیں ات کہ ما پدا ریئلائز کو کہ یار ما پدا ہما کوہنیں سنگت بیا ہاں۔ ما ہما کہ پولیٹیکل بیک گراؤنڈ ہی بوتا جو۔ ما بی ایس او ء بوتگاں و 85 ء ما پرشتگاں۔ گڑا اے دوران ء کسے مارا ایوب ہم یلہ داتگا، پدا ایوب جتک ما واپس آؤ۔ رازقی گوما مئے گپ و تران چلگا اتاں، گو کہ رازقی بارہ مئے بازیں سنگتانی چینا مست ات۔ لیکن ما آئی گوما ہم گپ و تران کنگا اتاں۔ نو بچا بلوچستان وقت کسانے، سیاسی کارکن وقت کم آں۔ آئی ء مشکلات وت سک بازاں، انچو تو کہ گوشت کہ مرچی کسے پٹرول مافیا ایں، ڈرگز مافیا ایں، کارڈ ہولڈرز آں، دنیا و جہان ء کسے مارا کسے نہ تو بگو کسے اسرال انگتا۔ نوں مئے کوشش ہمیش انت کہ ما کوہنیں سنگت ہرچی ہست بوتگاں، چاہے منظور گچکی بوتا یا منظور گچکی بی ایس او ء فاؤنڈرانی توکا انتگا، بلے مارا دیرے ما دور بوتگاں، پدا ما شتگ یک جاگہ بوتگاں۔ انچو ڈاکٹر کہور خان بوتا، ڈاکٹر کہور خان ہما روچا کہ نوکری ء پارگ بوتا، من گوشتا ڈاکٹر تو بیا۔ فرینکلی، تو من سرپد بیں کہ بچا من چو بازیں بچا منی مزاج نہیں کہ من چو خامخواہ انڈیویجولزانی بارہ تنقید بکیں۔ تو من سرپد بیں کہ ما ہر سنگتی ہر کہ زورگا مئے نیت نیکے۔ ما کوشش کنگاں کہ ما گوست تہا ہرچی بوتا، بعد آہاں مردم بیال کنگے کوشش۔ مطلب کہ بی ایس او ء 85 ء پروشگ مستریں بلنڈری بوت۔ جی۔ ڈاکٹر صاحب، تو دگہ گپے ساری ہم جنگا آتے کہ مئے کہ پارٹی ایں، آ ملٹائی کلاسز، ملٹائی نیشنل قومیانی حسابا شما جوڑ کتا نیشنل پارٹی آرا۔ نیشنل پارٹی ء جھنڈا ء تہا ہم کہ استیں چار استال و چار صوبہانی وحدت ء و شما گپا جنے و شما گوشے کہ ما ڈائریکٹ کہ استیں نیشنلزم یا ڈائریکٹ کلاس اسٹرگل دوئینیں درمیان ء۔ نوں وہدے چاریں صوبہ، چاریں، گڑا شما ایشی ء دیما ہما پاکستان والا پی ء پرچا پر نہ کنے؟ نہ، بچا منی گپا گوشدار۔ ایشی ہسٹری است۔ ایشی ہسٹری است۔ نیشنل پارٹی اے کل کہ یک جاگہ بوتاں، پاکستان نیشنل پارٹی اولی پدا نا نیشنل پارٹی آ۔ آ مئے کہ غوث بخش پدا۔ آئی ء توکا درس یک جاگہ آتاں۔ پدا کہ ہمکے ات گڑا نیشنل عوامی پارٹی بو۔ بچا منی جند، من ترا یک عرضے کہیں کہ نام امپورٹنٹ نیاں منی نزیکا۔ منی نزیکا پالیسی، تئی عمل، تئی پروگرام امپورٹنٹ ہیں۔ نیشنل پارٹی پاکستان ء یک جمہوری پارٹی یے کہ آ گوشی کہ پاکستان ء قومان ء برابری ء کسیں حیثیت دیگ بہ بی، او کسیں طبقاتان ء آئی ء کسیں طبقاتی حق دیگ بہ بنت۔ اے آئی ء فلاسفی ایں۔ تو من سرپدیں کہ ایشی ء توکا نام باز برانا مئے گورا کسیں ہمے نام بوتگاں، انچو کہ ما پاکستان، ما نیشنل پارٹی جوڑ کنگا تو مئے پیمیں کوہنیں، تئی پیمیں ورکر کہ ہما کٹر بی این ایم والا آتاں، تو آ مئے سر اعتراض کو، یار بی این ایم ء نام ء پرچا ختم کنے شما؟ گوشی بھئی نام امپورٹنٹ نہیں۔ اچھا، شیکسپیئر ء گلاب ء، گلاب ء ہر نام ء کنے آ وتی بوگ۔ سر تو پدا واتوں گوشگائے کہ ما دیما کہ استیں آپ نیشنل پارٹی بوتا و پدا کسیں پاکستان نیشنل پارٹی۔ گڑا شمئے ارادہ ہیں کہ دیما پاکستان نیشنل پارٹی؟ سر، ارسی کہ مئے نام نوں اسٹیبلش نام ہے۔ نیشنل پارٹی ء را کزاں، مئے رجسٹر نام ہے، مارا فی الحال نام ء چینج کنگ ء ضرورت نہیں۔ ہاں، اگاں انچیں بلائیں اسٹرانگیں گروپ یا پدا گوما شمولیت کت و پدا نام ء کو، ایرے کو، آئی ء مردم چاری، بلے فی الحال مئے ہچ پروگرام نہیں۔ نہ، مئے گونا ہچ پیمیں فی الحال پروگرام نہیں۔ ایشی ہسٹری اودا ہوں قلات اسٹیٹ نیشنل پارٹی ہوں رو، قلات اسٹیٹ نیشنل پارٹی ء کہ استیں معاملہ یہ بوتگاں کہ گریٹر بلوچستان و بلوچستان ء ہرچی کہ دگہ دمگاں بلوچ استاں۔ بلے اے وہدا کہ اگاں کراچی ء بلوچاں کراچی، سندھ ء را، پنجاب ء بلوچاں پنجاب ء را، افغانستان ء ہرچی دمگاں افغانستان ء، ایران ء ہرچی دمگاں ہودا و بلوچستان ء ہرچی کہ حیدرآباد و دگہ دمگ کہ بلوچستان ء ڈیرہ اسماعیل خان، ڈیرہ غازی خان، اے کہ ہما جاگہاں، اے درا اگاں ہما جاگہ ء بہ باں و ایشانی جاک و کوکار مہ بیت، اے حالا بلوچ ء جیڑہ کمتر نہ باں، ڈاکٹر صاحب؟ واجہ منی خیال ء بلوچ ء جیڑہ کم نہ باں۔ پرچا کہ بلوچ اے وختی یکے وش انتگ ات کہ بلوچ ء کرا تنی وختی چوشیں مضبوطیں پارٹی یے نیستیں۔ ما ہر دعوی بکیں، بلے تنے وقتی بلوچستان ءِ توکا بلوچ نمائندہ من نہ اوں۔ چماں چہ زیادہ سردار نوابانی کہ استیں حیثیت گیشترے۔ اگر تو مجموعی صورت ءَ چارے، اگاں کسے من کم از کم اے کلیم نہ کی کہ بلوچ ءِ نمائندہ من اوں۔ پرچہ من جئیں، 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 من 10، 11 سیٹ ءَ گیشتر نیائیں نا۔ شپ ءَ پچی، پچی روچ ءَ چن۔ 65 سیٹ ءِ توکا ما ہپت و ہشت سیٹ کاری، گوں اسپیشل سیٹ ءَ 11 رویں، گڑا من بلوچ ءِ نمائندہ ما ہما وقت گوشیں کہ من میجارٹی مینڈیٹ بکنتیں۔ تو بلوچ ءِ یکے واش انت کہ جماعتے نے، دومی بلوچ کہ استیں تنے وقتی ایجوکیٹ نہیں سر۔ آئی ءَ نہ تعلیمی چین است، بچار قومے تک تعلیم یافتہ نہ بی، آ بازیں چیزاں نہ زان۔ بلوچ ءِ کرا نہ اکنامیکل انسٹیٹیوشن استیں اسٹرانگیں، نہ ایون کلچر انسٹیٹیوشنز نیست انت۔ ڈاکٹر صاحب، ادا منی ذہن ءِ گپے ءَ، ما پرسنل گپے گوں تو کناں۔ ما عموماً ایجوکیشن ءِ، مئے لٹریچر ءَ ہوں ایجوکیشن ءِ باز گپ جناں۔ آ روچی، یک روچی من تو گپ ءَ اتاں تنقید ءِ سرا کہ بلوچ یک جاہ نی، ایشی ءِ سرا ہوں ہمے گپ ءَ کناں کہ بلوچ ءَ را اگاں ایجوکیشن بہ بی گڑا تپاک بھی شر بی۔ بلے ما اے وھد ءَ گنداں کہ گیشتر ناتپاکی ایجوکیشن نہ، ما آئی اتفاق نہ کیں۔ ضروری نہیں کہ آ درست یکیں پلیٹ فارم ءَ بہ بے۔ بچار بلوچ ءِ اگاں چک وانندہ بہ بی تو آ کم از کم زان کہ من قومی اوں، من ءَ زبانی است، و من باید ہمیشیں کہ وتی حق و حقوقانی حوالہ وتی پلیٹ فارم ءَ یک جاگہ بہ بی۔ اے ضروری نہیں کہ درسیں بلوچ کہ استیں نا دنیا ءَ جاگہ نہ باں۔ یورپ درس وانندہ ایں، بلے درس یکیں پارٹی ءَ وانیاں، یکیں سرناہ نہ جناں۔ لیکن شیں کہ آ مرچی اگاں بلوچ مرچی کسے ٹیکنالوجی ءِ واجہ بوتیں، علم و زانت ءِ واجہ بوتیں، آئی ءِ میڈیا کسے اسٹرانگی میڈیا ءِ بوتیں، مرچی بس اسرائیل ءَ ما اسرائیل ءَ بغیر بدواہ وادم دگہ چے کتو کناں؟ آئی ءِ ریزن آئی ءِ علم و زانت و ٹیکنالوجی ہے۔ ٹھیک ہے نا؟ نو بلوچ وا بچا اے ریجن ءِ توکا نہ صرف پاکستان ءَ بلکہ افغانستان ءَ و ایران ءَ ہر جاگہ ءَ کسے نا منتشر ہیں یا منتشر ہیں و سر سک، سک چینے، مطلب آئی ءِ وسائل سک بازیں، لیکن لاپی نہیں، تعلیمی نہیں، بنیادی سہولتی نیستاں۔ تو من سرپد بیں کہ تنی وقتی کسے نا بلوچ ءَ را یہ بلائیں پندے جنگی۔ منی وتی انداز شیں کہ اگر بلوچ ءِ 20، 25 سال ءِ توکا آئی ءِ ڈیموگرافی ءَ چینج میت، بلوچ بیست بلوچ بہ بچی، بلوچ ءِ جغرافیہ ءَ چینج میں کہ گوادر گوادر کنگا انت، اے چینج مہ بی، بلوچستان ءِ حصہ بہ بی۔ بلوچستان، بلوچ ءِ بلوچی و براہوئی زبان کسے انٹیکٹ بہ باں، گڑا بلوچ کسے چو 25 سال ءَ پد تو گوشے گڑا آئی کرا گنجائشی بی۔ اے میتھمیٹکس نہ، من جنرل یہ گپے جی، مش اے 15، 20، 25 سال بلوچ ءِ کریٹیکل سال آں۔ اگاں بلوچ ایشی ءَ وتی قومی تشخص ءَ بداری، سائل و وسائلاں بداری، جغرافیہ ءَ بداری، و وتی زباناں بداری، گڑا بلوچ یک امیدی ءِ توکا بی۔ تنے وقتی کرائسس آئینتگا، پرچہ کہ تو چما زیادہ لٹریچر ءَ واقف ہے، بلوچی و براہوئی ہر دو ڈائنگ لسٹ ءِ توکا ہاں۔ جی۔ ڈاکٹر صاحب، میں چونکہ ٹاپک گیشتر پولیٹیکل ہاں، اگر ڈاکٹر عبدالمالک صاحب یک برے پدا وزیر اعلیٰ بہ بی، گڑا ریکوڈک، سیندک، مسنگ پرسن و گوادر ءِ سرا آئی ءِ اسٹینڈ چی بوت کناں؟ وجہ بچار من ترا یک عرضے کی کہ من باید انوں وزیر اعلیٰ مہ بی۔ او بلے منی پارٹی ءَ را ہر وقت کہ موقع برسی، چاہے وزیر اعلیٰ یک کس بی، من بی دگری بی۔ من سرپد بیں کہ مارا چو یک منظمے، اچھا، ما مہلوک ءَ تجربہ چی باز سکتا، اگر نوں ما 65، 4 سال انگتا ما تجربہ ہچ نہ سکتا، گڑا وہ کسے ما وتی لوگا، گڑا ما لوگا وتی بنندین و اللہ اللہ بکی۔ منی وتی انداز اش انت کہ بلوچستان ءِ توکا مارا خاص طور ءَ بلوچ اکانومی ءِ سرا ری آرگنائزیشنز کنگی، خاص طور ءَ آئی ایگریکلچر ایں، آئی لائیو سٹاک ایں، آئی فشریز ایں، آئی مائنز ایں، اے وقتی بلوچستان ءِ کرا کہ استیں روچ پہ روچ بلوچستان ءِ کہ استیں ہما ڈیویزیبل پول آف بل ہرچی کہ کہاں جہل روان۔ باقی بچا آہانی وسائلانی ترقی۔ اے وقتی ریکوڈک شدید کہ استیں چینا ایں، کرائسس ایں، ریکوڈک کا بالکل بلوچستان ءَ نہ دیا۔ من زانی من چون فیس کتا آئی ءَ را۔ سندکی چونیا برتاں۔ گوادر ءِ آمدنی ءِ 93% چائنیزانی، 7% کہ استیں چینانی ایں۔ فیڈرل گورنمنٹ ءِ گیں، بلوچستان ءَ را گوادر ءَ را ہچ نہ رسی۔ تو من سرپد بیں کہ تو ڈیپینڈ کن کہ تئی چچوکیں اسٹرینتھ کہ اگاں مردم چار و پنچ باں، گڑا اشکا بنند نعرہ بازی بکن، بلا بلائیں گپ بجن۔ اگاں شریں اسٹرینتھ نیات، گڑا مردم بایدیں کمزوریں حکومت ہم مرو۔ اگاں شریں اسٹرینتھ کہ مردم بایدیں بروتے و ڈیلیور بکن، آئی یک کمپرہنسیو پلان جوڑ۔ تو ڈاکٹر صاحب، وتی اسٹرینتھ گپ ءَ، ایشی ءَ ما اے گوشت کناں کہ وفاق ءِ اوں لہتیں شاتری استاں یا ٹوٹل بلوچ ءِ نابودی؟ کہ بالکل است سر۔ وفاق ءَ بچار ڈے ون ءَ چہ بلوچ ءِ وسائلاں قبضہ کتا۔ آئی ءِ ذہن ءَ اے بوتا کہ جی بلوچ گوں ما تپاک نہ بیتیں، لہذا ہرچند کہ آئی ءَ را پسمندہ دارے، پسمندہ بدارے۔ اولی وا شاتر وا ہما وفاق ءِ 72 سال ءِ تاریخ ءَ کہ کسا نہ بخشتا، پدا مئے لہتیں وتی کمزوری و نزوریں بلوچ ءِ۔ ڈاکٹر صاحب، مئے وتی ہمے آزادی ڈیجیٹل مراگش ءَ ما ڈی سی گوادر ءِ گوما گپا اتاں۔ آ گوشگا ات کہ فینسنگ ءِ معاملہ ءَ گوادر ماسٹر پلان ءِ تہا بوتیں۔ بطور وزیر اعلیٰ تہ بھی ماسٹر پلان شاید بوتگے، یک دو براں چائنا شتگے۔ گڑا سوال گوں تو ایش کہ واقعی شمارا گوں یہ دیا بلوچستان ءِ وزیر اعلیٰ یا ہر کس بہ بی، آہاں اے ڈولیں چیزاں شیئر نہ کن؟ منی عرض ءَ گوشاں، اولی گپ گوشندگا کہ بچا من یک گپی تئی آزادی ڈیجیٹل ءِ حوالہ گوشیں۔ اولی گپ گوشیں کہ بازیں منی سرا بہتام ایں کہ واجہ ایشاں معاہدہ ڈاکٹر مالک ءَ کتا۔ اے معاہدہ بیسیکلی مشرفی وقت ءِ گے۔ مئے سوال ایش کہ شمارا اے چیزاں حال دیاں۔ جی۔ Let me to come. سنگاپور ءَ را داتگی، پدا چائنیزاں چہ سنگاپور ءَ ایشی شیئر ءَ را زرتا۔ من وتی وقت ءَ یک رندے انچو کہ ما وزیر اعلیٰ بوتگوں، سیمی روچا پیشا اے شتگاں امریکہ ءَ، پاکستان ءِ حکمران، نوں رواں چائنا ءَ۔ منا گوشتگی تو بیا گوں، نہ منا پاسپورٹ بوتا، نہ منا شارٹ و پینٹ و سوٹ۔ منی پاسپورٹ اشاں جلدی جلدی جو سیمی روچا ما شتگاں، آ جسٹ کارٹیسی بوتا۔ من دگہ یک رندے شہبازی گوں ما شتگوں، ما گوشتہ من گوں شما نیائیں گوں کہ شما ہرچی کنگا ئے ما سہی نیاں۔ اے کہ جی ڈاکٹر مالک ءَ اے کتا، من یک دستخطے بیاراں کہ من گواہ اوں، نو معاہدہ یے نا، اما ذمہ دار اوں۔ ٹھیک ہے نا؟ مطلب، بطور وزیر اعلیٰ، جی، جی۔ بچا، اے ماسٹر پلان 50 رندا چینج بوتا۔ نہ آپ اے ماسٹر پلان مئے وقت ءِ گے، نہ ماسٹر پلان گوں ما شیئر بوتا، نہ اے گوادر ءِ فینسنگ آئی ءِ توکا مان بوتگوں۔ ٹھیک ہے نا؟ نوں نوکیں گوادر ءِ پلان کہ بوتا، اے چائنیزاں جوڑ کتا، اے چماں چہ باز رندیں۔ آ ٹائم ءَ ماسٹر پلان پروسیس کنگا بوتا، آئی ءِ توکا اے پیمیں ہچ چیز مان نہ بوتا، لیکن منظور رندا بوتا، چائنیزاں پدا وت زرتا۔ تو گوشگ ءِ مطلب اش کہ فینسنگ ءَ را ہچ لاجکے نیستیں کہ گوادر شہر ءَ را تو فینسی ءِ توکا بند کن، چو پسی واڑے ءَ، او آئی ءَ را بگو کہ او دومی ءِ سرا۔ منی خیال ءَ کسے، ما چو تنی وقتی بچا مئے تربیت انچو بوتا، ما بلوچ انٹرسٹ ءِ خلاف ءَ نہ رواں۔ ما چون ءَ مارا وزیری، ما ورنا بوتگاں، ما اے وزیری یعنی پرواہ نہ داشتا۔ 88 ءَ ما یا 8 ماہ و 9 ماہ پد وزیری ءَ من و اکرم ءَ استعفی داتا۔ مئے واسطہ اینچو امپورٹنٹ۔ اے کہ ماسٹر پلان تو گپا کہ بار بار چینج بوتا، ایشی گڑا ما بگوشیں کہ وفاق ءِ نیمگ ءَ مسلسل بے ایمانی گوں بلوچستان ءَ۔ وفاق ہم بے ایمانی کنگا ایں۔ او ایشی ءِ توکا بچا بازیں فیکٹرز موجود ایں۔ ادا اسٹیبلشمنٹ ہم گون ایں گوں، ادا چائنیز ہم گون ایں گوں، ادا وفاق ہم گون ایں گوں۔ درست کہ استیں، آہانی حوالہ گوں ماسٹر پلان جوڑ بوتگ۔ جی۔ ڈاکٹر عبدالمالک صاحب، بطور سیاسی ورکرے، سردار عطا اللہ مینگل ءِ اولی وزارت اعلیٰ بگر تا انوں جام کمال صاحب ءِ کہ وزارت اعلیٰ ایں، آئی توکا تو وت ہوں گون ئے۔ تئی ہیالا شتریں بلوچ حقانی بابت ءَ شتریں وزیر اعلیٰ کئے بوتگ کہ آئی ءَ شریں کارے کرتگ؟ من سرپد بیں کہ من وداؤٹ مینشننگ اینی نیم، من گوشیں ہرچی کہ قوم پرست اتکگاں، آہاں بلوچ ءِ وڑے نہ وڑے ءَ، بلوچستان ءِ وڑے نہ وڑے ءَ حقانی گپ جتا۔ من ادا نمبرنگ نہ کئیں، من لفظ قوم پرست استعمال کنگا ہوں کہ درساں وتی وڑا بلوچ ءِ حق ءِ گپ جتا۔ ڈاکٹر صاحب، ہر 10 سال ءَ پد بلوچ ءِ مختلفیں پارٹیاں ایشان یک اتحادی ءِ شوشا کہ بی اتحاد بہ بی، اتفاق بہ بی، انوں تو ہمیں گپا کہ مارا اسٹرینتھ بہ بی، ما دیما رویں۔ آ اسٹرینتھ ظاہر ایں یک جاگہ بوت نہ باں، اتحادی صورت ءَ۔ اے اتحاد والا، اتحاد دنیا ہما نظریاتی مردمانی گوما، ہما کہ گوں تو ہمراہ بوت کناں، شت کناں، ہمانی گوما بوت کناں، بلے غیر ضروری صورت ءَ منی ہیالا اتحاد ءِ گپ جنگ بی۔ ہیالا تئی ہیالا اتحاد ءِ گپ ءَ را اے واسطہ جنگ بی کہ ہر پارٹی یا ہر پارٹی ءِ کہ لیڈرشپ ایں، آئی ءِ توکا اے سنچ و بود نے کہ آ ہر ورکر ءَ یا ہر بلوچ ءَ وتی جاگہ ءَ متحد کت بکن یا آ شارٹ کٹی ءِ شوہاز ءَ اتحاد ءَ لوٹاں؟ منی خیال ءَ واجہ تنی وقتی بلوچ نیشنلسٹ پارٹی ہر کس کہ بہ بی، آ تنی وقتی مکمل صورت ءَ عوام ءِ نمائندہ نہیں، بلوچ عوام ءِ۔ او چونکہ مخالف فورسز روچ پر روچ طاقتور تر بواناں، واجہانی کسے مدد و کمک ءَ گوں، تو آ مئے سیاسی وانندہ مردمانی زیادتر پریشر ہمے بی کہ بلکہ ما ہمے قوم پرست یک جاگہ بہ باں، ما بلائیں زہمے شاناں، حالانکہ ما نہ شاناں۔ ما یک جاگہ بوتگاں، ما ہر یکے سالیا گیش ما نہ جتا، ما ناماں کسی ءَ نہ گری، بلے ما ہر وقت یک جاگہ بوتگاں، سالیا پد ما پدا یک دومی ءِ سلام ءَ را وعلیک نہ کتا۔ بلے یہ خواہش شاید مخلوق کی ہستے۔ بلے وتی بازو ءِ سرا نہ کہ من وت اسٹرگل کناں، وتی سوچ، وتی ورکر ءِ۔ ہستے، عام ہستے۔ بلے شی کہ بازیں اسٹرگلاں شاید تہنا بوت کو مکناں، اوشاں کہ ما یک جاگہ باں تو آئی ءِ زیادہ، آئی ءِ مثال من ترا دیں، بلوچ پدا اے اتحاد ءَ را برکت مان کن، چونکہ ما بلوچستان نیشنل الائنس 88 ءَ جوڑ کو یا 97 ءَ سردار عطا اللہ اور ہم کہ میر بزنیزی یک جاگہ بوتاں۔ تو اے پیمیں اتحادانی کسے ہم چین است، بلے اتحاد مئے تجربہ ہمشی کہ دیر و نہ جناں، وقتی ہم۔ پرچہ کہ ٹارگٹ کہ یک مباں وقتی صورت ءَ بن، بلے شارٹ کٹی بوت کن، لہتیں مراعات و مفاداتانی حاصل کنگا۔ ڈاکٹر صاحب، مکران ءَ ڈرگز مافیا، ڈیتھ اسکواڈ ءِ آہگ ءَ پد، ڈاکٹر صاحب وتی پشت پداں چون گندی آہانی سیاسی عاقبت ءَ؟ منی بچار ارزش انت کہ من سیاست ءِ پیداوار اوں۔ من ہما وقت ءَ زندہ باد مردہ باد شروع کتا کہ من ءَ یاد نہ بی کہ من پنچمی ءَ بوتگوں، ششمی ءَ بوتگوں۔ و من سکیں پٹپاتی مردمے اوں۔ من تئی کستیں مانا یکے۔ من جدوجہد ءِ سرا بھروسہ کئی۔ و من سرپد بی کہ ہرچی کہ غیر سیاسی عنصر سیاست ءِ توکا کاہاں، آ دیما نہ رواں۔ منی بھروسہ ایں۔ و من سرپد بیں کہ اگاں ما اسٹرگل بکناں، ما وتی تنظیمی کمزوریاں کم بکناں، ما حالاتانی مقابلہ کناں۔ من ترا سمپل مثالے دیں کہ ما اے ٹائم کہ be N M, be N Y M جوڑ کتا، مئے نام بوتا بچکانی پارٹی۔ ما زہم جتا، تربت و پنجگور تک دیمانگو نشتگاں۔ مرچی کہ استیں مئے نیشنل پارٹی پاکستان ءَ استیں و بلوچستان ءِ ہما علاقہ استیں تگا کہ اودا ما سوچت نہ کتا۔ مطلب بارکھان ءِ بارہ ما چو سوچت نہ کتا کہ 20 30 سال ءِ توکا ما چوشیں رزلٹ دیاں کوہلو ءِ توکا۔ تو من چونکہ جدوجہد ءِ پیداوار اوں، من زانی کہ من گوشیں، اے ہرچی کہ غیر سیاسی چیزاں، غیر سیاسی عملاں، آہانا پالیٹکس مقابلہ کن و آہانا مستقبل نہیں، مستقبل پالیٹکس ہے۔ ڈاکٹر صاحب، ادا دگہ لہتیں پارٹی ہستاں کہ آ شمئے لیول ءِ پارٹی آں، آہانی گیشتر فوکس مسنگ پرسنانی واسطہ کتا۔ تئی ہیالا مسنگ پرسنانی جیڑہ واقعی انچیں مزنیں جیڑہ ئے؟ مسنگ پرسنانی مسئلہ بکنے یا کہ استیں بلوچستان ءِ ملیٹنسی ءِ جند۔ اے وقت ءَ بلوچستان ءِ مستریں مسئلہانی توکا یکے بلوچ ملیٹنسی ایں، دومی مذہبی انتہا پسندی ایں۔ لیکن مئے نقطہ نظر اش انتگ ات کہ تا وختی ما گورنمنٹ آنا مجبور مکناں کہ بلوچ ءِ گوما مذاکرات ءَ برواں، تو شاید مئے جنجال کم نہ باں۔ مسنگ پرسن انسانی مسئلہ ای، سکیں بڑے منزیں مسئلہ ای۔ او آئی ءَ را بایدیں انسانی بنیاداں چارگ بہ بیت انتگا۔ ما وقتی کمکیں یک انیشیٹو زرتگ ات، بلے آ منی روگا پد اکس ءَ شگرے گے کہ شریں اے کمپرومائز نہ بو، پرچہ کہ ادا بازیں واجہ است اتاں، آ زان کہ اگاں بلوچ ءِ گوما راہے در بیت تو آ بے روزگار باں۔ تو من کہ وقتے منی وزیر اعلی در ات شتوں، تو آ ڈسکشن کہ ما شروع کتگ اتاں، آ ڈسکشن درست سرد خانہ شتوں جا۔ و اے وقتی مرچی ہم مسنگ پرسن بہ بی یا ملیٹنسی ءِ جند اور مذہبی چاہے انتہا پسندی بہ بی، اے بلوچستان ءِ مسئلہ ہاں۔ مسنگ پرسن بہ بی، بلوچ ملیٹنسی بہ بی یا مذہبی انتہا پسندی بہ بی، ایشان بایدیں ایڈریس کنگ بہ بیت۔ بلوچ ملیٹنسی ءَ را تپنگ ءِ زور ءَ تو ما ادا گندیں نا، مسنگ پرسن ءِ سرا بی این پی ءِ خاصیں اسٹینڈ ہے نا، نیشنل پارٹی ءِ اسٹینڈ شما چوں؟ من بی این پی ءِ بارہ کمنٹس نہ کہیں۔ شما وتی کمنٹ؟ ما وتی ءَ کہیں کہ مئے اسٹینڈ چو ریئلسٹک اسٹینڈ ہے۔ اور مسنگ پرسن آنا، ما مسنگ پرسن آنا چو سلوگن ءِ حد ءَ تک نہ زرتا، ما حقیقی بنیاد ءَ زرتا۔ ہر جاگہ کہ مارا موقع رستا، ما مسنگ پرسن ءِ ڈاکٹر صاحب، 2002 ءَ بگر تا 2013 ءَ نیشنل پارٹی ءِ پلیٹ فارم ءِ سرا شما وت شمئے لیڈرشپ ءَ یک ٹرمے استعمال کتا، سائنٹیفک جہد جہد۔ اول ما اے زانگ لوٹیں کہ سائنٹیفک جہد جہد نوں شما نام ءَ چیا نہ گرے؟ و دومی سائنٹیفک جہد جہد چہ باقی جہد جہد انچے حساب ءَ جتا شما پر بوتگ؟ شاید ما اودا آئی ءَ را کوان کانٹیکسٹ ءَ زرتا، لیکن مئے سائنٹیفک چین ایشیں کہ مطلب فرض کہ پولیٹیکل پارٹی ہے، آئی ءَ تو سائنسی ما نہ گوشینے، لیکن سوشالوجیکل، پولیٹیکل اور اینتھروپولوجیکل آئی ءِ مانا چی کہ what is a political party؟ ما سرپد بن کہ پولیٹیکل پارٹی۔ بلے سر، شما اے ٹرم مسلسل یوز کتا نا، اخباراں بھی، جلسہاں بھی، سائنٹیفک جہد جہد۔ سائنٹیفک جدوجہد شاید مئے نقطہ نظر انگت ما ہمائی ترا گوشگا ہونے کہ ما گوشاں کہ یک پلیٹ فارمے، یک جدوجہدے یک پلیٹ فارمے سرا بہ بی، آ پلیٹ فارم یک نظریہ ءِ بنیاد ءَ بہ بی، و آ پارٹی موروثی مہ بی، بلکہ آئی ءِ ڈیفینیشن سائنسی بہ بی، چونکہ من اگاں یکے بگوشی تو پارٹی قومی ءَ را من ءَ، مشی منی نزیک ءَ پارٹی ءِ ڈیفینیشن ایشیں کہ یک فکری ءِ حوالہ ءَ لہتے مردم یک جاگہ بی کہ آہانی توکا کلیکٹیو ڈیسیژن بی، کلیکٹیو لیڈرشپ بی اور کرٹیسزم اینڈ سیلف کرٹیسزم بی۔ اگاں یک پارٹی ءِ ای سی ءِ اے تو ڈیموکریٹک پارٹی ءِ، ڈیموکریٹک پالیٹکس ءِ اوں۔ منی عرض ءَ سائنٹیفک وا دگہ چی نہیں وا نہیں نا، ادا آکسیجن ءِ فارمولا وا نہیں نا۔ سائنسی فارمولا وا ہمیں چی نہیں۔ بچا پولیٹیکل سائنس ءَ را اگاں تو ڈیفینیشن ءَ زورے یا دگری ئے گا، تو منی اندازہ کہ ہما کانٹیکسٹ ءَ زورگ بوتا۔ ڈاکٹر صاحب، لہتے وقت ساری نیب ءِ لہتیں کیس تئی دیما اتکگ ات۔ اگاں اے بلیک میلنگ نہ بوتا، پرچہ کہ تو پی ڈی ایم ءَ کہ شتگ ات، اے بازیں چیز دیما اتکگ ات۔ اگاں بلیک میلنگ بوتا، گڑا ایشاں چہ تو چے طلب کتا، ما زانگ لوٹیں۔ او اگاں بلیک میلنگ و طلبی چیزے نہ بوتا، گڑا نوں نیب پرچہ خاموشیں؟ نیب بالکل خاموش نہیں، ٹھیک ہے نا؟ من اولی رند نہیں من نیب آؤں۔ من اے مسئلہ کسے تو گوشگا ہے، من مینشن کنگے نہ۔ من 2002 ہم واجہانی گپ نہ منتا گو ما نیبا بوتگوں۔ انو ہم ما سرپد بن کہ اے ملک ءِ توکا کسے آئین ءِ بالادستی بہ بی۔ تو اگاں اقتدار ءَ روئے تو اے مشکلات کاں۔ اے مشکلات کہ تو اے نیب ءِ نام دیئے و دگہ بازیں، من و حاصل خان ءَ باز دیتا، خدا آئی ءَ را جنت ءَ نصیب بکناں۔ تو اے چہ تو ساری ہم بوتگاں، انو ہم بوگاں، دیمترا ہم باں۔ او اے کسے ہر اصول پرستیں مردم ءِ واسطہ نوکیں گپ نہیں اصل۔ ڈاکٹر صاحب، گڈی سوال گوں تو کناں، ما شما کوئٹہ نشتگ نے، کوئٹہ 935 ءَ پدا کہ نوک جوڑ کنگ بوتا، 30,000 یا 35 آبادی ءَ، مرچی کہ استیں، اگاں ما رد مباں، 40 لکھ و صرف مہاجرین شاید اشی تہا بباں۔ اشی و اے وھد ءَ بلوچستان ءَ تو چونکہ وزیر اعلیٰ ہم بوتگے، چمیشا ما اے جست ءَ گوں تو کنگا ایں کہ 35% بجٹ کوئٹہ ءِ شررنگی و اشی ڈولداری و اشی مسئلہانی جیڑہانا حل کنگا لگی ہمو سال۔ تئی چو سال ءَ پد محمد صدیق صاحب اشی سرا باز نبشتہ کتا، گوشی کوئٹہ انچیں جاگہے ءَ کہ اے نوں شر نہ بی نا، چو واجہ غنی پرواز صاحب ءِ گورکاپ ءِ چات ءِ چاہ ءِ وڑا نا، اشی ءَ را ہمرو بجنئے پدا کس نہ کپی۔ نوں اشی ءِ اگاں حالی شمئے ہیال ءَ بوت کاں یا اشی ءِ شری ہرابی کہ اگاں دارالحکومت ءَ چداں چہ شفٹ بکنے یا دگہ جاگہے ءَ بکنے؟ من بچار دارالحکومت ءَ شفٹ کنگ ءِ حق ءَ نہ، فرینکلی۔ آئی ءِ باز وجہ ہوں۔ بلے من گوشیں کہ اسیں کوئٹہ نوں یک ملک شہر یا کہ آپ مہ بی، تو آئی ءِ عاقبت مائیگریشن ہے۔ بلوچستان ءِ توکا لوڑلائی ءَ بگر تا خضدار ءَ آپ کہ انچو جہل روگا ایں۔ خدا بزاں مئے عاقبت چی بی نہ بوگن۔ ایشی ءِ حل ہمیش ایں کہ ما مختلف اربن سینٹر جوڑ بکناں۔ ما ہر ڈسٹرکٹ ءَ را ہما سہولتاں بدیاں کہ آ کوئٹہ موجود ایں۔ فرض کن من ترا مثالے دیں۔ تربت ءِ آبادی ءَ چیا جمپ کت کہ تربت ءَ زمین قیمت آسمان ءَ ایں۔ یکے و مستریں ایش کہ تربت ءَ اے کہ ملیٹنسی بو، چپ و چاگرد ءِ درسی مردم اتکاں تربت ءَ۔ لہتے مزن یک کسا گنجائش بو، کراچی ءَ شو، کراچی ءَ شو، لیکن گیشتر۔ دومی ہمے کہ تربت ءَ ہما سہولت موجود ایں، یونیورسٹی موجود ایں، میڈیکل کالج موجود ایں، ہاسپٹل موجود ایں۔ تئی کسے پرائیویٹ سیکٹر ءِ یک دراجیں کسے کنٹریبیوشن ءِ کسے تربت ءَ انتگا۔ تو اگاں ہمے سہولتانا ما ڈسٹرکٹ ہیڈ کوارٹراں بدیاں یا ڈویژنل ہیڈ کوارٹراں بدیاں تو مائیگریشن دارگ بی۔ اگاں منا تربت ءَ روزگار رسی، منی چکانا ہما پیمیں ایجوکیشن تربت ءَ رسی، یا منا خضدار ءَ رسی، یا منا لوڑلائی ءَ رسی، یا نصیر آباد و سبی ءَ رسی، من کوئٹہ پرچہ کائیں کہ ادا ہر رو دو روچ سرا منا 2000 ءِ آپ بہا زورگ کپیت انتگا۔ تو بیسیکلی اے لیک آف پلاننگ میں کہ ما بلوچستان ءِ بارہ پلاننگ نہ کتا نہ کنگ ءِ ما موڈا ہاں۔ ہر ایم پی اے کہ آئی ءِ وتی ایجنڈا ہے۔ تو آئی ءَ را اگاں تو بگوشے کہ واجہ تو چو مکن، گوشی تو گڑا منی حلقہ مداخلت کنگا ہے، لہذا کسے منا گوں تو کار نیست۔ نظریاتی دشمنی۔ نظریاتی بھی پتہ نہیں، ادا سے ما 2.5 سال حکومت چلائیں تا مزانی منی حال چی بوتا جو۔ ڈاکٹر صاحب، تئی منتوار ایں کہ تو گوں اوپار و صبر ءَ مئے جستانی جواب داتاں۔ ما امیت کشیں کہ ما ہر وھدے تئی ضرورت بو، ما گوں تو کائیں و تو مارا ہمے ڈولا موہ و وھد دئے۔ منتوار آں تئی، تئی ٹیم ءِ سجین ءِ۔ شرف مند اشت واجہ ڈاکٹر عبدالمالک صاحب، کماش نیشنل پارٹی کہ گوں ما تران کنگا و صبر و اوپار مئے جستانی جواب دیگا۔ گوں ہمدا وتی فیڈ بیک ءَ دیگا بے حال مہ بے، مئے چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے و کمنٹ بکنے۔ منا اجازت بدیے، اللہ شمئے پشت و پناہ بات۔